عزیز دوستو تے بھراؤ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں ایں وقت موجود ہاں دربار فرید حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دے دربار عالی شان دے اتے کوٹ مٹھݨ شریف وچ۔ حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ کہیں تعارف دے محتاج کینی۔ خاص طور تے سرائیکی زبان دے ٻہوں وݙے عظیم تے صوفی شاعر ہن۔ آپ رحمۃ اللہ علیہ دا نسب حضرت عمر فاروق رضی اللہ عنہ سئیں دے نال ونڄ تے ملدے۔ حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ سئیں دے ݙاݙا حضور، حضور حضرت خواجہ قاضی الحاجات حضرت عاقل محمد صاحب رحمۃ اللہ علیہ، حضور قبلہ عالم خواجہ نور محمد مہاروی رحمۃ اللہ علیہ سئیں دے چوتھے خلیفہ ہن۔ آپ دا مزار مبارک وی حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ سئیں دے نال ہے۔ آپ دے پیر و مرشد حضرت حضور فخر جہاں، آپ دے وݙے بھائی حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ سئیں، آپ ہنیں دے مرید ہن تے اپݨا سلسلہ چشتیہ ہے۔ دوستو، میں حیرانگی تھیندی ہے، ݙیکھو اڄ اتھاں دربار شریف فرید دے اتے میݙی حاضری تھئی ہے تے اتھاں میں لوکیں کوں ٻہوں وݙی تعداد ݙٹھم جیڑھے حضور حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ سئیں دربار تے موجود ہن۔ ݙیکھو، اے ہک سرائیکی زبان دا ہک ورثہ وی ہے تے ݙیکھو سرائیکی لوکیں دی محبت وی ہے جو کہ اپݨے گھریں کوں چھوڑ تے ہیں گرمی دے موسم دے اندر حضور حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ سئیں دربار دے اتے آ تے حاضری ݙیندن اور اللہ پاک کنے اپݨی مناجات پیش کریندن اور اللہ سئیں ہنیں دے بے شک اے تے ڳالھ وی کینی کہ بھئی کوئی بندہ اتھاں اگر آوے تاں خالی ویندا ہووے، اور عقیدت مند ایویں تے نہیں آندے، آخر کجھ نہ کجھ ہنیں کوں ملدا تے ضرور ہوسی۔ ݙیکھو، میں دربار شریف دے اندر تے احاطہ ݙکھیندا پیاں، انہیں وچوں کوئی وی ایجھا بندہ کینی جیڑھا حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ سئیں دے ڄاݨݨ والا ہووے۔ سارے لوک اللہ دے ولی دی محبت دے وچ آئے کھڑن، اللہ پاک دے حضور اپݨے دعائیں کوں پیش کریندن حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ سئیں دے واسطے دے نال۔ اے مزار مبارک دا احاطہ ہے اندر۔ میں وی اتھاں کر اڄ حاضری واسطے آیا حضرت خواجہ غلام فرید سئیں دی مزار مبارک دے اتے۔ میں دوستو، لوکیں کوں ݙیکھ کے میݙی ہک حیرانگی دی ہک الگ وی وجہ ہے۔ ݙیکھو، لوکیں دی عقیدت ہک طرح عجیب ہک مناظر پیش کریندی ہے۔ ہݨ ݙیکھو، بزرگ لوکیں دی عجیب کیفیت ہوندن۔ اے حضور فخر جہاں رحمۃ اللہ علیہ سئیں، جنہاں کہ میں آکھدا پیا ہم، اے مزار مبارک ہے حضرت محبوب الہی خواجہ غلام فرید سئیں دے والد محترم، اے حضور قاضی الحاجات حضرت خواجہ عاقل محمد سئیں دی مزار مبارک ہے۔ اور ہنیں دے نال مزار مبارک ہے حضور خواجہ نازک کریم رحمۃ اللہ علیہ سئیں، جو کہ حضرت خواجہ غلام فرید سئیں دے فرزند ہن۔ تے اے مبارک مزارات جیڑھے ہن، اللہ پاک دے ولییں دے مزار ہن۔ تے یقیناً ہنیں تے حاضری تے لوکیں کوں ہک دلیں دا سکون ملدا وی ہے۔ اے ݙیکھو، اتنی تعداد دے اندر لوک موجود ہن۔ میکوں تے حیرانگی ہیں ڳالھ تے تھیندی ہے کہ لوک جتنا وی، اڄ سوشل میڈیا دا دور ہے، ہر حوالے دے نال کفر دے فتوے لڳدن، لیکن اللہ دی مخلوق دا ہک رستہ جیڑھا ہے، میکوں ہیں شے دی سمجھ تے ہݨ میں، اساݙا تے عقیدہ ہی ایہو ہے کہ اللہ دے ولی دی بارگاہ دے اندر ونڄو تے اتھاں کر بے شک انسان کوں اللہ پاک اپݨے محبوب ولییں دے صدقے ٻہوں کجھ عطا کریندے۔ ݙیکھو دوستو، ہر کہیں دا اپݨا عمل ہے، اپݨا فعل ہے۔ اگر کوئی اللہ والے دی مزارات دے اتے آ تے کوئی غلط عقائد دے نال کوئی یعنی جاہلانہ رسومات ادا کریندے تے ہیندے وچ اللہ دے ولییں دا کوئی وی عمل دخل نہیں۔ ہنیں تے اپݨی زندگی ہے جیڑھی ساری دعوت تبلیغ و اسلام دے اتے وقف کر ݙتی ہے۔ اللہ دی مخلوق کوں اللہ دے نال ملاوݨ دا ہنیں دا کم ہا۔ صوفیاء دا مقصد اللہ دی مخلوق دی خدمت کرݨ ہے۔ دعا ہے اللہ پاک اساں ساریں کوں راہ ہدایت تے عطا فرماوے۔